ڏکڻ وزيرستان جي علائقي زلول خيل انگور اڊا ۾ افغان طالبان جي بنا جواز فائرنگ، سيڪيورٽي ذريعن موجب پاڪ فوج جي ڀرپور جوابي ڪارروائي ۾ ڪيتريون ئي افغان پوسٽون تباهه ٿي ويون. پاڪ فوج جي وقت سر ڪارروائي سبب فتنه الخوارج جي داخل ٿيڻ جي ڪوشش ناڪام ٿي وئي، فتنه الخوارج جي داخل نه ٿي سگهڻ تي افغان طالبان سول آبادي کي نشانو بڻايو. فائرنگ ۾ ٻن عورتن سميت ٽي شهري زخمي ٿي پيا، علائقي واسين پاران افغان طالبان جي فائرنگ جي سخت مذمت، پاڪ فوج کان جوابي ڪارروائي جو مطالبو. ايراني پرڏيهي وزير عباس عراقچي پاڪستان جي مختصر دوري کانپوء روس جي گادي واري شهر ماسڪو پهچي ويو. عباس عراقچي جو چوڻ آهي ته پاڪستان جو تازو دورو به نهايت مفيد رهيو، اڄ ولاديمير پيوٽن سان ملاقات ۾ جنگ جي تازي صورتحال ۾ ۽ اڳڀرائي جو جائزو ورتو ويندو. سندس دورو تهران ۽ ماسڪو وچ ۾ ويجهي مشاورت کي جاري رکڻ لاء آهي. ٻنهي ملڪن وچ ۾ هم آهنگي هن وقت انتهائي اهميت اختيار ڪري چڪي آهي. عماني اختيارن سان سامونڊي لنگهه هرمز جي حوالي سان اهم مشاورت ڪئي وئي. ايران ۽ عمان وچ ۾ اهم آبي گذرگاهن جي سامونڊي ملڪ هجڻ خاطر ويجها رابطا ضروري سمجهون ٿا. ايران آمريڪا کي نيون تجويزون پيش ڪري ڇڏيون، سامونڊي لنگهه هرمز کولڻ ۽ سامونڊي ناڪابندي ختم ڪرڻ تي پهرين معاهدي جي آڇ، آمريڪي ميڊيا موجب ايٽمي ڳالهيون ٻئي مرحلي تائين ملتوي ڪرڻ جي تجويز ڏني وئي، ٻنهي ڌرين وچ ۾ ڳالهين جي ترتيب تي اختلاف برقرار آهن. ڊونلڊ ٽرمپ واضح ڪيو آهي ته فيصلو آمريڪا جي هٿ ۾ آهي، ڪو به معاهدو رڳو آمريڪي مفادن کي نظر آڏو رکي ڪيو ويندو، آمريڪا حساس سفارتي معاملن تي ميڊيا ذريعي ڳالهيون نه ڪندو، ايران کي ڪڏهن به ايٽمي هٿيار حاصل ڪرڻ جي اجازت نه ڏني ويندي، وائيٽ هائوس جي ترجمان جو بيان. پاڪستان جو تمام گهڻو احترام ڪندو آهيان، پاڪستاني وزيراعظم ۽ فيلڊ مارشل احترام جوڳيون شخصيتون آهن، پاڪ ڀارت جنگ سميت مون 8 جنگيون روڪرايون، پاڪستان جي وزيراعظم چيو هو ته مون جنگيون روڪرائي لکين ماڻهن جون جانيون بچايون، پاڪ ڀارت جنگ دوران 11 جهازن کي ڪيرائي تباهه ڪيو ويو آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ جي فاڪس نيوز سان ڳالهه ٻولهه، چيائين ايران جي سمجهدار ماڻهن سان ڳالهه ٻولهه ٿي رهي آهي، ايران ڳالهيون ڪرڻ چاهي ٿو ته اسان کي فون ڪري سگهي ٿو، اسان هاڻ وڌيڪ صلاح مشورا فون ذريعي ڪنداسين، اميد آهي ايران سان جنگ جلد ختم ٿي ويندي ۽ اسان ڪامياب ٿينداسين. عالمي منڊي ۾ ڪچي تيل جي قيمتن ۾ 2% کان وڌيڪ واڌ رڪارڊ، برينٽ ڪروڊ تيل جي قيمت وڌي 107 ڊالر في بيرل تائين پهچي وئي، ڊبليو ٽي آء جي قيمت ۾ به واڌ 96 ڊالر في بيرل تي وڪرو ٿيڻ لڳو، وچ اوڀر جي غير يقيني صورتحال تيل جي قيمتن ۾ واڌ جو بنيادي سبب قرار، آمريڪا ۽ ايران وچ ۾ سامونڊي لنگهه هرمز تي وڌندڙ تڪرار سبب عالمي سپلاء متاثر. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ ٽريڊنگ جي ناڪاري زون ۾ شروعات، ڪاروباري هفتي جي پهرين ڏينهن جي شروعات تي اسٽاڪ مارڪيٽ ۾ ٻاڙائي نظر آئي، 1300 کان وڌيڪ پوائنٽس جي گهٽتائي سان 100 انڊيڪس 1,69,268 پوائنٽس جي سطح تي اچي ويو. اسلام آباد ۾ حد دخلين خلاف آپريشن جاري، ميرٽ ۽ ايوب چوڪ ويجهو گرين بيلٽ تي قائم ايف سي ڪئمپ آفيسر به ڊاهي پٽ ڪئي وئي، وفاقي گهرو وزير محسن نقوي جي نگراني ۾ آپريشن ڪيو ويو، گهرو وزير محسن نقوي جو چوڻ آهي ته اسلام آباد کي اصل حالت ۾ بحال ڪرڻ ۽ حد دخلين جو مڪمل خاتمو ترجيح آهي، اسلام آباد ۾ بنا فرق جي حد دخلين خلاف آپريشن جاري رهندو، حد دخلين ۽ قبضا مافيا خلاف زيرو ٽالرنس پاليسي آهي، ڪنهن به سرڪاري يا نجي اداري کي سرڪاري زمين تي اڏاوت يا قبضي جي اجازت نه ڏني ويندي. اسٽيٽ بئنڪ پاران وياج جي شرح جي تعين لاء اڄ مانيٽري پاليسي جو اعلان ڪيو ويندو، گذريل جائزي ۾ اسٽيٽ بئنڪ پاليسي ريٽ کي 10.5% تي برقرار رکيو هو، گورنر اسٽيٽ بئنڪ جي صدارت ۾ ٿيندڙ اجلاس ۾ ايندڙ ڏيڍ مهيني لاء بنيادي وياج جي شرح جو تعين ڪيو ويندو، جنهن تي ڪاروباري ۽ مالياتي حلقن جون نظرون کتل آهن. گهوٽڪي ڀرسان جاگيراڻي برادري جي ٻن ڌرين ۾ پراڻي تڪرار تان مبينا طور اغوا ٿيل نوجوان بازياب، پوليس ڪچو ٻنڊي ٿاڻي جي حد ڪڇي مان شفيق جاگيراڻي کي بازياب ڪرايو. وارثن ٻڌايو ته بيمار نوجوان کي علاج لاء گهوٽڪي ويندي رستي مان اغوا ڪيو ويو هو. ۽ سنڌ جي گادي واري شهر ڪراچي سميت سڄي صوبي ۾ گرمي جي شدت برقرار، موسميات کاتي موجب ڪراچي ۾ اڄ موسم گرم رهندي، گرمي پد 36 ڊگري سينٽي گريڊ تائين پهچي سگهي ٿو، گهم سبب گرمي جي شدت وڌيڪ محسوس ٿيندي، ڪراچي شهر ۾ برسات جو في الحال ڪو امڪان ناهي.